من عمارة للمايسترو موسى صايد كابتن فريق الجزائر والمحترف في نادي فالنسيا اسبانيا. كل كورة لازم يقسم عليها موسى. بيلم ولم حلو قوي وفتح الزاوية وشاط شوطة جامدة. سيلفستر سايب فراب جرابار الحسن اليامي مقطوعة تمريرة مرة أخرى موسى صايب يسدد. الله الله وانطلاقة أخرى راح مع الجهة اليسرى انطلاقة منان ثم صايب الفار هدف ثاني أوبا با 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 هدف ثاني بالنسبة لفريقنا الوطني. شو Saïb sur le poteau. Un petit peu de temps, il accélère. La mouchine dans la surface de réparation, à croiser. Et but! Tour à ma'a, Saïb, et bien l'abha, fin de ce malade. Pour le temps, vous en avez mis malouba. Ouais, fin de ce malade. C'est le rugby à Saïb. Faut que les labis de Dairin. في اتجاه صايب صايب وجني وجني خطفة قوية والهدف خطفة قوية والهدف.